وڑے۔ لوگ کرا زرتا۔ آ دا ماہ چنچو داتا کرایہ؟ 5 کلدار۔ 5 کلدار گڑا چنچو آزمان ءَ۔ یعنی تو 1960 ءَ شتگے، پدا اتکگے پاکستان ءِ توکا 2017 ءَ اتکگے، ہاں۔ ترا نوں 8 سال ایں۔ ہاں۔ ما اگاں ٹوٹل بک۔ اے پشت پائی پر کیس ہے، اے چیا؟ اے وہ پر ہمائی انٹرویو۔ ہاں، پاکا مگرے۔ آپ وغیرہ۔ کیا ہے سردار؟ کیا شدے؟ سال محمد۔ سال محمد، پت نام ہبر بگو۔ ملوک۔ کے؟ ملوک۔ مہلوک؟ ملوک۔ ملوک۔ ہو۔ ملوک ءِ؟ ملوک ءِ پنچک۔ پنچک ءِ؟ پنچک ءِ آنگو من نزاناں۔ آنگو نزانے، ہاں۔ تو بنیاد ءَ کڈانی تہ نندوک بوتگے؟ بنیاد ءَ؟ بنیاد من پیداش کوکیگی۔ کوک ءَ نشتگے؟ ہو۔ پت پیرکی جاگہ تے کوک ءِ؟ ہو۔ پدا گڑا شما کڈان ءَ آگ چون بو؟ آگ چون بو، مئے ماتا وفات کو۔ پت پتا ادا سانگ کو، گڑا مارا آورتی با کسانی تی۔ تقریباً تئی عمر چنچو سال آ ٹائم ءَ؟ اے ٹائم ءَ سال 5 سال، 10 سال، 8 سال انچو بیتا۔ ہاں۔ آ ٹائم ءَ کہ تو ادا اتک کڈان ءَ، ادا وانگ جاگہ است، وانگ جاگہ؟ بیتا وانگ۔ تو وانت انا؟ وانتا۔ تو چنچو کلاس وانت؟ پہلی پاس کو یلہ کتا۔ یلہ کو، تو چے واسطہ پہلی یلہ کو آ ٹائم ءَ؟ بس نزانت۔ ادا جو کار بکن، ہوٹلاں برو کار بکن۔ سر کاراں کپت۔ پتے زیاں گڑا ترا نگوشت؟ پدا پتا بوانگ؟ بس کتا گوشگ۔ آو۔ پتا گوشت بوان، ما گوشت شر وانگا، وانگا شتے کہ کل کتگاں شتگے چھٹی بیتا زرتگاں اتکیں روگا۔ وانگا بوتگے۔ اچھا، تو پدا کہ وانگا لدا گڑا تو پدا گڑا تئی گڑا ہمگرنچی چی سامان گوما، چکار گوما ہمگرنچی استا؟ ہاں، شتا تو ہوٹلی کشے برے۔ کجا کوکا؟ ہمیدا، کوکا نا، ہمیدا۔ ہوٹل کشے؟ ہوٹل کشے، پدا گڑا تربت ءَ شتاں، ہوٹل ءَ کار کو۔ ہاشمی ہوٹل ءَ۔ ہاشمی گا؟ ہاشمی گلزار اش کتا بوتا۔ آو، آو۔ ہمے ہوٹل ءَ من کار کتا، آپی بوتگی، چائی بوتگی۔ چنچو سال کار کو اودا؟ ما کار کو تقریباً 6، 7 سال کار کو، تنکا 60 روپیہ بوتا ماہے۔ ماہ 60 کلدار؟ ہو۔ اچھا، ماہ 60 کلدار داتا۔ ہو۔ پدا گڑا 8 سال بعد پدا تو کجا شتے؟ پدا ما یلہ کو، پدا شتاں گوادرا۔ گوادرا مزدوری کو، ہوٹل کار کو؟ ہوٹل کار کو۔ اچھا، اودا چنچو سال کار کو؟ اودا من بھی انچو 7، 8 سال کار کو۔ اودا گڑا تنکا چنچو کا؟ اودا تنکا شر بوتا۔ ہاں۔ 90 کلدار بوتا ماہے۔ ماہے 90 آ؟ ہو۔ اچھا، ماہے 90 کلدار تو داتا۔ ہو۔ تو ہمیں 90 کلدار وتی لوگ چلائینتا؟ ہو، لوگ چلائینتا، وارتا۔ ہاں۔ سگریٹ پاکی چار نہ بوتا ٹیبا۔ آو، آو۔ پدا گڑا تو گوادر چی پد تی سر کجا گوادر تا؟ پد اتکم ہمیدا۔ ہاں۔ ادا ما اتکے و تیاری سی کوت بس زرین بگا کارا وشی بیا میار مردم دبئی برگائیں۔ جی ہاں۔ ما اتکا ہمیدا پدا۔ گڑا تو پدا مر میار از وش دبئی گڑا۔ نو شما چچو مردم ہے؟ ما چو باز ہے، بلے 15، 16، 20 مردم بوتی۔ تو ای کڈانے مردم مانا گوں؟ آو، کڈانے واپری مان بوتا۔ پجار کی سنگت مانگت مانا؟ آو، باز بوتا۔ شما چنچو روچ جا اود سر بوتے؟ ما شپی روچ راہ بوتے۔ پیسے چنچو گئے؟ پیسے بر 5 کلداری گئے، بلے ما ندا۔ تو نداتا؟ آو۔ یعنی دبئی سر بوتگے، مفت سر بوتگے؟ آو۔ زبردست، زبردست۔ تقریباً اے چو ترا یاد بی کوان سال گپیں؟ 1900 و؟ 1960 انچکے گپے ہو۔ 1960، ہاں؟ ہو۔ صحیح، صحیح۔ دبئی کہ اود شما سر بوتے، شما ڈائریکٹ کارا مقابل بوتے، کار گئے؟ کار شروع بوتے؟ کار ما شو امالی کو روچی کلداری گئے۔ یک کلدار یک درم ہے؟ یک درم ما گئے، 4 نا نارشتے بوتا، 8 نا 4 نا نانے بوتا، 5 پیسہ چائے بوتا۔ گڑا شمے اودا ورگ و وپسگ و اے وڑیں؟ لوگ کرا زرتا۔ اودا ماہی چو داتا کرایہ؟ 5 کلدار۔ 5 کلدار۔ گڑا چچ مردم بوتگے کہ کمرہ تہا؟ شش کس بوتگے۔ شش کس بوتگے۔ او۔ تقریباً ہمے کار شما چنچو سالا کو، ہمے کلی؟ کلی کاری ما سال یا کو، پدا گاڑی لائینتاں۔ جی ہاں۔ سیمنٹ لائینت۔ گڑا شر بوتگ پیسہ بیسہ۔ آ ٹائم ءَ شما وھدے کہ دبئی ءَ سر بوتے، یعنی لانچ ءَ ایر اتکے سر بوتے دبئی ءَ۔ او۔ دبئی چون، دبئی ءَ شما چون گندگ ءَ ات؟ وتی تو لوگ دیتگ ءَ، مثال کڈان تو دیتگ ءَ، کڈان دیتگ۔ تربت بھی دیتگ ءَ، او۔ تو نوں دبئی ءَ پاد و قدم ہے کتن، نوں دبئی چون ءَ دبئی آ ٹائم ءَ؟ آ ٹائم ءَ دبئی ہچ نہ بوتا۔ ہچ نہ بوتا۔ او۔ مثال رمل بوتا، ریک تو دیتا، برزی ہچ۔ ہاں۔ انو ریکاں توکا بلڈنگ بست، ریکاں پجانے آ رہے۔ انو ریک بوتا، چوشیں روڈ، چوشیں دکان، چونیں بلائیں بلڈنگ، یعنی تو آ ٹائم ءَ نہ بوتا۔ نہ دیستا۔ او۔ شما دبئی جندا ایر اتکے؟ ما ہرچے بارا ہرپکان ایر گیت۔ ہرپکان ایر اتکے شما؟ ہاں۔ اچھا، اچھا۔ تو یعنی انچو سالا، یک سالے، دو سالا کلی کار کو، پدا چے کار کو شما؟ ما پدا ہمالی کتا، مئے کار ہمے بوتا، ہمالی کتا، گاڑی لائن، لوڈ کن۔ جی ہاں۔ کمپنی کار کتا، گاڑی گوں تو دکان سامان برتا، لائن تا، گاڑی اتکا سعودی ءَ، بار جتگاں، لوڈ کتگاں۔ تو پدا وتی ملک ءَ اتکگے؟ اے نہ، نیاتکگاں اے ٹائم ءَ۔ آؤٹ بوتگاں، اتکگاں۔ آؤٹ یعنی تو 8 سال بوتگے، نوں آؤٹ بوتگے، اتکگے۔ ہاں۔ مطلب ایشیں کہ تو 1960 ءَ شتگے دبئی ءَ، پدا اتکگ۔ چو دو چکر اتکگاں۔ گڑا دو ویزا میزا لوٹ نہ بوتا، پاسپورٹ؟ اے نہ، ہچ نہ بوتا۔ آ ٹائم ءَ منی کلا پاسپورٹ ضرورت نہ بوتا ادا ہو۔ ادا نہ بوتا، بلے ہمودا پدا رندا بوتا کہ پاسپورٹ بدے، پاسپورٹ کشے، ویزا من نہ جت۔ تو ویزا نہ جتا؟ ہاں۔ ہاں۔ شما اود چو گپ جتگ کہ ما یعنی چیچو سال، 50، 60 سال ما نشتگ، مارا نیشنلٹی بدے، مارا۔ ما جمع کتگ۔ ہاں۔ کاغذ جمع کتگ، ابو دبئی ءَ، شارجہ، ملویل ءَ۔ ہاں۔ انگہ مارا ہچ نہ رسے، اجمان ءَ۔ اجمان ءَ۔ یعنی تو 1960 ءَ شتگے، پدا اتکگے پاکستان ءِ توکا 2017 ءَ اتکگے، ہاں۔ ترا نوں 8 سال ایں۔ ہاں۔ ما اگر ٹوٹل بکئیں تو یعنی 57 سال ءَ امارات ءَ بوتگے۔ ہاں، بوتگا۔ 57 سال ءَ۔ تو وتی لوگ ءِ واسطہ، وتی بازار ءِ واسطہ، وتی گونڈوانی واسطہ چی کتا 57 سال ءَ؟ ہچ، ہچ نہ کتا؟ ہچ نہ کتا، چیا گوش کتا؟ یعنی تو 57 سال نشتگے، وتی گونڈوانی واسطہ، وتی جندے واسطہ ہچ نہ کتا۔ اے 57 سال تو ہنچو پہ بلاش بلاش گوازینتا۔ سور بھی نہ کتا؟ اچھا، سور نہ کتا؟ ہاں، انو تو وتی لوگ آئے؟ ما ہو براتے۔ براتے کرا ئے؟ گوار استے؟ گوار نے۔ براتی چکتے؟ ربان شش ہفتے۔ شش ہفتے، ماشاءاللہ۔ اچھا۔ پتے نیمگا، ماتے گا با یک براتی بس۔ ماتے نیمگا یک برات راستے۔ تو گڑا کم واٹی من نشتے، کمو بھی نہ جیڑت کہ من وتی زندگی شر کنگی، من وتی چک و چلانگ من بوگی ایں، من شریں زندگی گوازینگی ایں، من ہرچ ملک، دگرن ملک وتی ملک نہ بی، من لازم یا روچی کہ من یا سنگت و ساتی شتگاں، من بھی روگی ایں۔ ما سوت کا بلے پدا دست بوت بلے، چو کری دے۔ تو آ ٹائم ءَ کہ سنگت ہمے کہ کڈانی گوں بوتگاں گوں شتگاں گوں، اے پدا چہ ٹائم ءَ اتکگاں ادا؟ ایشانی ہر یکے اتک پدا ما الگ الگ بوتی، پدا ہر چہ ٹائم ءَ اتکگاں، شتگ اتکگاں، با پدا ہر یکے پدا یک یک بی۔ اے مردم ترا چو انو یاد بی کہ اے مردم یعنی نشتگاں ہمدا اتکگاں یا کہ دبئی ءَ ہما ٹائم ءَ شتگے؟ چیزی دبئی ءَ، چیزی ہمے دے۔ چیزی انگا یعنی 1960 مردم انگا دبئی ءَ ہاں۔ دبئی ءَ ہو۔ آ شریں کارا ہاں، چک و چلانگ ہستیں۔ چک چلانگ ہستیں ہو۔ شریں زندگی گوازینگا نا، تنکا منکا شریں۔ ہو۔ یعنی آں توکا توم بھی مردمے بوتگے، آں بھی مردم بوتگا۔ ترا یعنی پشتا نو ہچ نیست، سور بھی نہ کتا، وتی زندگی یعنی وتی زندگی ءِ 57 سال قیمتی ہیں تو اماراتا داتا۔ مردم وتی زندگی ءَ انچو سال داں، بلے وتی واسطہ شریں کار وت باز کن، بلے تو انگا ہچ کار نہ کتا۔ ترا پشت ءَ ہچ مردم بھی نیستیں، تو انو وتی براتے کرا نشتگے، وتی زند ءَ را گوازینگانے۔ چو کمو نندے جیڑے کہ یعنی 57 سال ما نشتوں، اود گوازینت، پشتائینتا نا، ای 57 سال۔ پشتائینگا چے فائدہ؟ فائدہ نہیں۔ کہ ما چیا ای وڑ کو، تو چون مردمان وتی بازار مردمان وتی ہمسایگان وتی برازاتکاں اے وڑ نصیحت کتگاں، ہدایت داتگاں کہ ما انی شتگوں 57 سال وتی زندہ را گوازینتا، منی پشتا نوں ہچ نے، شما اے وڑ مکنیت، چوئیں مردمان وتی برازاتکاں بازار مردمان چوشیں سکین مکین چوشیں نصیحت پنت و نصیحت داتا نہ داتا؟ تو چی گوشتگاں وتی مردمان ہمسایگاں؟ گوشتگ 13 سال ما اتکا ما سور نہ کتا دشتگا بشی۔ آ، باقی مردمان تو چی گوشتا وتی برازاتک کسی؟ ما مردم ما بر نہ کتا۔ مردمان ہمسایگاں ہچ نہ گوشتا؟ نہ۔ اچھا۔ گل راج ما واجہ را جست پرس کو سوالی را، آئی وتی زندگی ءِ اہمیں وقت، اہمیں قیمتی زندگی ءِ تقریباً گیشتریں حصہ ڈنی ملکاں درملکی گوازینتا۔ بلے واجہ چی کتا، چی نہ کتا، وتی زند چون گوازینتا، ایش گپ درست واجہ جتا۔ مئے واجہ سوالی گوما گند و نند شمارا چون لگت، الم وتی کمنٹساں بدیے۔ اور باقی شما اگر نوکین یا مئے چینل سرا اتکگے، واجہ ولاگ پوری یہ چارتا، ایشی لازم سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹس بکنے۔ شما وتی خیالداریا، وتی ہمسایگانی خیالداری بدارے۔ شما واجہ تو گندگ نہ بوگانے۔ اے واجہ کا رندہ بجا۔ شما اللہ ءِ میار باہوٹے۔